اسحاق خاموش پرمہریں سلام و نیکیں واہگ۔ بینجو جستے منی چو پت والد صاحب مولا بخش بلوچ مرحوم، آ وت بھی شریں بینجو نوازے بوتا نا۔ بلے آئی ءَ آ ٹائم ما اسکول ءَ وانگ ءَ بوتگوں، ما ہشتمی یا نومی ءَ وانگ ءَ بوتگوں۔ اے سن 88 یا 88۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ شرپمندیں چاروک و گوشداروکاں، اسحاق خاموش پرمہریں سلام و نیکیں واہگ۔ شرپمنداں، شما زانے کہ ساز و زیمر یک بلاہیں دنیاے، یک جولیں زرے کہ ایشی ءِ گواز کنگ آسانیں کارے نہ انت۔ شما گندے کہ اسٹوڈیو ءِ تہا یا انچو ما ساز و زیمراں گوشداریں، باز خوبصورتیں وڑیا مردمانی گوشا کپاں، مردماں دوستاں، بلے اسکرین ءِ پشتا لہتے انچیں نام ہستاں کہ آہاں ما زانت نہ کنیں کہ آ کایاں، ہما سازندہ کایاں۔ آئی ءِ توکا ردمسٹ بہ بی، بینجو ماسٹر بہ بی، آئی ءِ توکا ہرچی کہ ساز گوشوکا۔ مرچی ما گوں یک انچیں نام یا گوں شما ہمنیاد کنائینیں کہ آ بینجو ءِ مزنیں استادے اور آئی ءَ کسانیں وہدے نہ کہ مزنیں وہدے ءَ گوشگا یا مزنیں نامے پیدا کتا۔ بیایت ما شما ہمنیاد بیں گوں استاد نثار بلوچ۔ نثار احمد بلوچ، ما ترا بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ اے مراگش ءَ وش آتک کنیں۔ تو مئے گوشداروک و چاروکاں بگوش وتی اے سفر ءِ بابت ءَ کہ بینجو بلوچی سازے بیسیکلی وت نہ ایں نا؟ جی، جی۔ بلے ایش کہ انچو بلوچی ءِ تہا اتکا و ہوار بوتا، ای تو چونیا گچین کت بینجو و بینجو ءِ نیمگا اتکا؟ واجہ تئی ما سک منتوار اوں، ما خاص کر بلوچی پروموٹر سوسائٹی ءِ ما درستانی منتوار اوں کہ آیاں منا اے شرپ بخشتا کہ مرچی منا اے چیز ءِ موقع دیگا ایں۔ باقی جہاں تک سوال ہے بینجو ءِ کہ بینجو یار آ وہدی ءَ کہ بلوچی ساز نہ بوتا، لیکن رندا کہ ایشی پروموٹر دیگ بوتا، ایشی پروموشن دیگ بوتا، بلوچی ساز دیگ بوتا، گڑا ایشی یک بلوچی ساز ءِ شکل پیداک بوتا۔ صحیح۔ انچو کہ گوشگ بوتا کہ ایشی یک جاپانی سازے۔ ہاں، جاپانی لیبو۔ لیبو بوتا۔ جی ہاں۔ لیبو کی بوتا نا، آ وہدی ہمیں گوشتا بوتا کہ لیبو کی بوتا۔ پدا آئی چی رند پر پاکستان ءَ چو رستا، اے بارے یک منے قصہ ایشی کہ ما انچو کہ اشکتا استادانی، چو استاد ستار بوتا، منی استاد عزیز بوتا، استاد عبدالرحمن اور خاص کر کے استاد جمعہ سوری زئی۔ صحیح۔ آئی تو استاد عبدالرحمن جستی آ پس بوتا، آ مزنیں استاد بوتا، بینجو ہمائی اڈ بوتا۔ تو کئی کرا سکتا در برتا؟ اچھا۔ بینجو جستے منی چو پت والد صاحب مولا بخش بلوچ مرحوم، آ وت بھی شریں بینجو نوازے بوتا نا۔ بلے آئی ءَ گیشتر سندھی لائن اور جستے پی ٹی وی وغیرہ کار کتا اور فنکشن لائن باز کار کتا آئی ءَ۔ صحیح۔ پدا آئی پدا شاگرد بوتا، استاد جمعہ ءِ یک شاگردے بوتا، کچو نامے گی، ہاں۔ لیاری گی۔ آئی پدا کچو شاگرد بوتا، منی والد صاحب۔ اچھا۔ اچھا، پدا من اے بینجو چون نیمگا اتکو، اے انچیں قصہ کہ تو گوش دارے تو وت تو واقعی گوشے وہ، اے یک عجیب اتفاقی بوتا۔ چو منا در کسانی بینجو شوق نہ بوتا جنگ ءِ۔ ہاں، ہاں۔ من ایشی کہ وہ منی لوگا بھی بینجو جنگ بوتا، لیکن من اچو شوق نہ بوتا۔ صحیح۔ یک روچے ما گوزگا بوتگو، ہمیں بھیا باغ ءِ کرا چے، گلڑیا چے۔ ہاں، ہاں، ہاں۔ گڑا ما ہمدا کہ استاد جمعہ ءِ یک دکانے کسانی بوتا، ہمودا بینجو اڈ کتا بوتا نا۔ صحیح۔ ہمدا چہ ما گوزگا تو ما یک توارے گوش داشت۔ اے ہمیں مولوی عثمان پارک عثمان پارک یا بھیا باغ گوشنتی، جی، جی۔ مولوی عثمان پارک۔ جی۔ ہمدا یہ دیم پدیم کسانی یعنی بوتا۔ ما آ ٹائم ما اسکول ءَ وانگ ءَ بوتگوں، ما ہشتمی یا نومی ءَ وانگ ءَ بوتگوں۔ اے سن 88 یا 87 ءِ ہبر ایں۔ من چو گوزگ ءَ تو، من چارے یک توارے منی گوشا پیداک ایں نا، جو وشیں توارے پیداک ایں، انچو پیداک ایں بینجو ءِ توارے۔ من ترا مردم بھی جو جس من ترا استاد جمعہ ءِ بینجو جنان ایں اور آ وہدی یک بہت مشہور ایں، یک مسلم بلوچ گانا والے بوتا، اے حسن دغا باز، ترا دل ما مداتے۔ ترا دل ما مداتے۔ ہاں۔ من چارا ہمیں سازا جنگ ءَ۔ کئے؟ استاد جمعہ۔ ہاں۔ اور انچو وش جنگ ءَ، انچو وش جنگ ءَ، پدا انچو استادے بوتا، پدا درویشے بوتا، آئی وتی استاد جمعہ توری رہی۔ انچو سازا جنگ ءَ کہ آ وتی مدوش ءَ وتی گوشا نہ، آ سازا جنان ءَ، آئی ہمیں سازا۔ مردم پبلک ءَ چارگ ءَ داد دیگ ءَ، من بھی گوش دات، منا انچو یک عجیبی سرورے محسوس، منی جان ءِ پٹ پارے اتاں۔ ابے یہ چون سک، یہ استاد جمعہ ءِ سازا جنگ ءَ، تو چونیں وشیں توارے ساز ءَ، مگو ما ہمدا چی وڑا ایشی چیزے بینجو ما عاشق بوتوں۔ واہ۔ مگو ما بھی نو بینجو اسٹارٹ کریں، جنگ شروع کریں۔ تو نو حسن دغاباز اگاں تو وت پلے کنگ بلوٹے تو بالکل چون ما پلے کنیں؟ جنانی بالکل، بالکل پلے کنیں۔ اے وجہ ساز ہے، اے ساز منا عاشق کو بینجو ہے۔ زبردست۔ انو بینجو ہے، بچار یک نامے تو گپت استاد جمعہ ہے۔ استاد جمعہ کہ یہ بینجو سوری زئی، یہ بینجو وت جوڑ کتا۔ وت جوڑ کتا۔ بلے یک چیزے ما گوشگ لوٹاں کہ بازیں اچھے مردم است جو یہ دعویٰ کنگا کہ بینجو، من نام گرگ نہ لوٹاں کہ ایسا بینجو منی وتی ایجاد ہے۔ من چیز کی اتفاق نہیں ہاں کہ من استاد جمعہ، استاد فتح نظر و دگہ بازیں استاد جی جست کتا، استاد عبدالرحمن سوری زئی کہ جو۔ ما وجہ ہمیں گوشگ لوٹا بینجو والا کہ بازیں استیں مردم استاں کہ اے چیز ء دعویٰ کنگا کہ بینجو منی وتی لوگ ء ایجاد ہے۔ ما اے چیز ء چہ اتفاق نہ کناں۔ چیا کہ منا بھی تقریباً 22 یا 23 سال بھی من بھی بینجو جنگا یاں۔ اور من جست پر کتا اور استادانی ما وت آیانا اے چیز ء گواہی داتا، استاد جمعہ بوتا، استاد فتح نظر بوتا، مزنیں استادے بوتا، جو زانست فتح نظر موسیقی ہے۔ صحیح۔ بلوچی تو کا صحیح۔ دگہ بعض استادے بوتا، آیانا ہمیں گوشتا کہ بھئی بینجو جستے، ایشی یک کامل ساز استاد جمعہ سوری زئی بنائینتا۔ اچھا۔ استاد جمعہ مکمل ساز اشی شکل داتا، کہ ٹیوننگ ووننگ کمپلیٹ، یہ درو ہمیں کار، یہ ڈیزائن چینجنگ، یہ کمپلیٹ دو، یہ ڈیزائن یک شکل دے، ہما یہ مزنیں مستریں کارے ہوتا استاد جمعہ سوری زئی ہے۔ اچھا، چو سال تقریباً بھی کہ آئی ہے کار؟ یہ آئی ہے تو منی اندازہ شے کہ تقریباً من جب ہوش سنبھالتا ہما ٹائم کہ من ترا 88 گوشم کہ من ہما ٹائم بندات کو بینجو 88 چے۔ صحیح۔ آئی چے بعد سال یہ پیسرا بوتا انگا۔ اور استاد بلاول بیلجیم ء جندے بینجو بھی آئی ء اڈ کتا۔ واہ جی، واہ، واہ، واہ۔ استاد بلاول بیلجیم میں گوشگ لوٹا، باز بینجو مزنیں نام ہے کہ ہما دور تو کا کہ آئی ء وتی بینجو تو کا ہما کار کتا، ماشاء بلوچی ء یک فخرے بوتا بینجو تو کا۔ نہ، انی کہ استیں بینجو ء ایک ساز ہیں۔ جی، جی۔ استاد جمعہ چرے دنیا شت۔ بالکل۔ کیا شریں بینجو ماسٹر بوتا، بینجو جوڑ کنوکی جوڑ کنوکی بوتا۔ بوتا۔ گڑا انو بلوچانی توکا چوشیں مردمے ہستے کہ بینجو جوڑ کن یا؟ انو یک آئی چوکے ہستے راجہ بھائی جان، آ بھی شر بینجو جوڑ کنتے۔ بلے آ پتہ کمو بیمار ہے، نادر ہے، یہ بائی پاس بوتا، کمو ادا نئے، کمو یہ بعد مسئلہ مسائل بوتا، گڑا لیاری چاہیے۔ یل داتا جانے یا دگہ نیمگا شتن بارے کجا منا چیزے بارے خبر نہیں۔ بلے آ بھی باز وش بینجو بنائیں راجہ بھائی جان۔ ایز ایک بینجو پلیئر یا بینجو استاد ہے، جی۔ تو ایشی ء کہ استیں بینجو ء ایک فیلڈ ایشی جوڑ کنگ ء، یہ پرچہ ایک انڈسٹری شکل بالکل۔ اختیار نہ کتا، تو یہ بالکل۔ سبب پہ الچی ہے کہ میں لاتوجہی، ناتل گوشی یا دگہ چی بوت کن؟ تو چی گوشت کنے؟ ما ہمیں گوشت کہ ایشی اصل وجہ ایشی کہ نا، یہ ساز چیر دیگ بوتا نا۔ ایشی انچو کہ انڈیا تو کا باقاعدہ فیکٹری ہستا بینجو تو کا۔ مثال ہے، ادا ایشی کا بالکل ایشی ترقی دیگ بوتے کہ انچی، بلے انچی جہد انچی مردمانا بکتے، گڑا یہ اگر فکر بکتے مردمانا، یہ یا بندے استادانا، ہما وہدے کہ استاد بوتگاں، بینجو جوڑ کنوک استاد جمعہ بوتگ، آئی فکر بوتے، آئی وتی شاگرد جوڑ بکتے، یا بھائی جان یا دگہ بازیں بینجو جوڑ کنوکا، اگر آناں چیز فکر بوتے، گڑا اے ساز دیما درتکا تو اے کہ باقاعدہ پذیرائی ملتگا تو ایشی بنانے کے واسطہ مردمانا کمک ملتگا باز۔ صحیح، واقعی، واقعی۔ لیکن چیا کہ ایشی، پر ایشی بنانے بھی مخصوص بوتگا اور استاد جمعہ سوری ہے، بینجو چا خلیج، چا امریکہ، یا لندن، فرانس، یک بینجو استاد جمعہ فرانس میوزیم تو کا ایرے۔ واہ جی، زبردست۔ استاد جمعہ سوری زئی ہے۔ صحیح، صحیح۔ فرانس میوزیم تو کا ایرے، انگت تک عجائب ادا ایرے۔ اور یک بینجو استاد بلاول بیلجیم ہے، آ بھی استاد جمعہ بناتا، آ لاہور ہے، ریڈیو پاکستان تو کا ایرے۔ واہ، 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 واہ۔ تو 88 چی کہ کار بندات کتا، نو تو وت یک استادے۔ نہ، ما چو منی استادے من نہ ہاں۔ انگا تک ما سکگ ءَ ہاں، بلے اے چو استادے من نہ۔ ہاں۔ بلے پدا ہم تئی کرا، مطلب، نوجوان یا ورنا کایاں تئی کہ مارا وجہ نثار تو مارا بس۔ چہ ورنا کایاں تی، ورنا تو خالی برائے نام شوق استی۔ من گڑا نہ چی گوشاں، لا، ما ہمیشہ بھی شمارا کا شوق ہے، بترا برے ساز ہے، بدی سر بگرے۔ ساز گری، جب تک دیگر ساز تئی کرا بیتے، نو تو یہ ہاں۔ دیما بٹ کنے دس اگر تئی کرا واقعی شوق ہے۔ نو آیا ساز کرا نہیں تھی، استاد تو مارا سوج بدے۔ صحیح۔ مطلب چون سوج بدے؟ منی کرا وچے وہ ٹائم نہیں تھی، موتی پروگرام آنا پیا، وتی دیگه، مطلب ساز ہمیں کہ مطلب یک طرح راہ بدے طرح سوج دیاں، یک سبق طرح سوج دیاں۔ جب ساز تئی کرا بیتے، تو لوگا برو آئیے، صحیح۔ آئیے، وتی حساب جنان کا، ہر جگہ تو لوٹے مطلب تو کمک کنا، بلے ساز ضروری ہے۔ تو صحیح۔ انچیں مردم کہیں تو جانا ساز گوندے شی ساتھ مارا سوج بدے بینجو۔ اور چہ پیسرا ساز ہے بگر، مطلب سوج جگہ۔ کسی بھی کہ ما بھی ہمیں مشورہ دیں۔ ایشی سکگ ءِ واسطہ کہ کسے اگاں سکگ بلوٹی تو سکتا درستا چہ پیسر ترا ایشی بٹنانی جنگ سکارنگ پرماتا یا کہ اگاں نا موسیقی ءِ جند کہ استیں راگ کجام آ، آ کسے کجام کجام چیزیں چون تو چون در برتا؟ باز وشی سوال ہے کہ مالوکانا ہماری بلوچ قوم ءَ یہ چیز سنگنتے۔ یار کوئی بھی ساز ہے، آئیے ضروری کہ تی فنگرانی انچو کہ تو ہارمونیم جنے، باجا جنے یا کیبورڈ جنے۔ جب تک فنگرانی پوزیشن وش نہ بیت تو سک نہ کنے، ولی بنیادی چیزاں۔ فنگرانی پوزیشن و دومی سرگم ہے۔ انچو سا رے گا ما پا دا نی سا۔ سرانی پجار ہے۔ جب تک تو سرانی پجار تئی تو نہ بیت اور مستریں چیز لے کاری ہے۔ لے۔ ساز، سران، سر و ہلی، بلے کسے کہ بے لے بیت، بے تالا بھی آ نہ ہلی گڑا۔ سر، ایشی واسطہ ضروری کہ تو سرگما یاد بکا اور مستریں چیز وتی فنگرانی پوزیشن ہے کہ یہ جنچو کہ اے پیم چست کو، ایشی تو سا ایر کنے، ایشی تو رے ایر کنے، یہ دستانی تئی پوزیشن ایر بیتے تو شر ایر، جب تک شر استاد سوچ دنتے اور نو تو دیما دریات کنے۔ باقی ہاں، محنت تئی وتی سر ہے، تو ایشی ہمیچو سر، ایشی سرا محنت کنے، تو ہمیچو جلدی سے یاد کنے۔ تو ہمیچو ایشی سرا وقت کم دے، تو ہمیچو لیٹ سے یاد کنے۔ صحیح۔ اچھا، ایک ساز ایشی چو بٹن ہاں، ایشی چو کل چچو بٹن ایشی تو 29 بٹن بھی بنتی، 32 بٹن بھی بنتی۔ اچھا، پابندی نیست ہے؟ پابندی نیست ہے۔ زیادہ بلے، بھی نہ، زیادہ بھی بوت نہ کنن، دیکھیے، گیشتر جو استعمال بنتے، بینجو 29 بٹن استعمال بنتے۔ جی، 29۔ 29 ساز ہے۔ ایشانی وتی وتی جدا جدا نام ہستاں، یہ بینجو ہے، یہ اسحاق ہستیں، جدا جدا ہیں۔ ایشان ہمیں چاروک گوشداروک یا بگوش کہ ایشی جتا جتا ہیں پارٹس، ایشان چے چے گوشاں؟ اچھا، یہ بینجو انچیں ساز ہے کہ دنیا کوئی بھی ساز ہے گنا تو زنا آئی زبان نیست ہے نا، موسیقی زبان نیست ہے۔ صحیح۔ دنیا کوئی بھی ساز ہے گنا شی ملی تو ہر ساز ہے گنا جنے شی بیتے۔ سروز ہے گنا بجا، رباب ہے گنا بجا، ہر ساز ہے گنا شی ہے سنگت ہستے۔ باقی ایشی ما گوشی گوڑی۔ ہاں۔ ایک اے پلاسٹک لگتا، ہاں، ہاں۔ کہ ما گوشی گوڑی۔ گوڑی۔ ایشی گوشنتے چاپڑا۔ چاپڑا۔ باقی بٹنانی نام ہے۔ صحیح۔ یہ اور ایشی پنجگ۔ ہاں، یہ پنجگ۔ یہ پنجگ کے تارا، کشے تارا جو کہ تو سازا یہ ہمیں لے پنجگ دارے۔ کہ تمبورگا ہوں، تمبورگا ہوں، کارمرز بھی۔ کار بھی، ہمارے سیم چیز ہے، پنجو، سوری، تمبورگ والا یہ جنتے، تو یہ زبان میں جنتے، ترا ایک سارا، ایک سارے لے، ترا ایک لے مل لگے۔ صحیح، صحیح۔ تو بازیں مزن نامیں گشندہانی گوما اسٹوڈیو ریکارڈنگ کتا۔ بالکل، بالکل۔ بندات اولی رندا چون تجربہ بوت کہ تو اسٹوڈیو شتے، آ کجام وڑا ترا اسٹوڈیو برگ بوت کہ تو اسٹوڈیو اچھی سوال ہے۔ گشتا؟ کہ من چو کئی بینجو کے بندات کتا بوتنا، انچو کہ من ترا گو کہ استاد جمعہ ما دیستائیں اور منی پر من شروعات کتا نا بینجو ہے۔ اور ما یہ خاص طور ما یہ خبر گوشگ لوٹا کہ راجہ بھائی جان بھی منی بنیادی استاد بوتا۔ راجہ بھائی جان آئیے منا یہ فنگرانی سوچ دو، سرگمانی سوچ دو، رسول بخش راجہ بھائی جان جو بینجو جوڑ کنتے، ہاں۔ آئیے بھی من بنیاد من آئیے بات کمک کتا بوتا۔ اور آئیے چے بعد پنا پر ما استاد ستار کرا بوتو کافی عرصہ۔ استاد ستارہ بھی منا انچے وشی مخلص مردم بوتا، یہ بغیر لالچ چے، بغیر منا باز آئیے اس سے کمک کتا بوتا۔ پدا مستریں نام کہ چنن پتا استاد عزیز بھی کہتے، استاد عزیز بھی گنا ما باز آئیے کلاسیکل ماحول، سندھی ماحول، یہ کلب بوتا، مجمع کلری آبادی۔ جی، جی، ہاں، ہاں۔ تو مجھے لگتا ہے یاد بھی تو ہاں، یکا استاد ستار کلب بوتا، رفیق اوکے کلب بوتا، حمید کلب بوتا، باز کلب بوتا، جی، جی۔ گڑا آ ٹائم انچیں ماحولے بوتا، میوزک کے بعد مزنیں ماحولے بوتا۔ تو وہدے کہ میوزک کے ماحول گندے نا، تو گڑا لازم تو آ ماحول کیچ کنے۔ تو کیچ کنے گڑا تو بعضی چیزیں یاد کنے۔ پدا ہمیں دوران منی استاد عبدالرحمن سوری زئی گنا ملاقات بوت۔ کہ استاد عبدالرحمن سوری بھی باز مزنیں نام بینجو ہے، منی خیالا انو کے دور تک آئی پہ بینجو جنوک نیست۔ نیست۔ پورا ورلڈ تو کا مگوشاں۔ صحیح۔ آئی انچی بینجو جنتے کہ آئی مغربی موسیقی اور بلوچی موسیقی مکس کتا اور صحیح۔ بعضی چیزیں آئی تخلیقات کتا، نوکے نوکے چیز بینجو کتا۔ صحیح۔ تھوڑا جستے ہمیں دوران پدا پھر استاد عزیز منا بات کمک کت اور ما ہمیں شروع کہ راجہ بھائی جان، استاد عزیز، یہ دروشانی مہربانی منت کہ مرچی ما ایلن تو کا بینجو جنگوں ما۔ صحیح۔ نہ، من جستا تھا کہ اولی رندا کہ تو اسٹوڈیو شتے گڑا آئی اسٹوڈیو پدا ہمیں قصہ ہے کہ اسٹوڈیو استاد عزیز ایک ریکارڈنگ بوت، ہما دورانا، گڑا آئی منا گوشی تو ہما ریکارڈنگ کنگے ہاں، تو جستے منی گنا گڑا یہ گانے ہیں تو شانے یاد بکن، اور شانے پیسانے بھی یاد بکن، اور من ترا ریکارڈنگ شاداب اسٹوڈیو برا۔ اور شاداب اسٹوڈیو گڑا ہما دوران ما استاد یک کیسٹ ریکارڈ کتے، یہ بات دیر گپے، بلے من کیسٹ نمبر یاد نہیں، بلے آ کیسٹ بات سپر ہٹ بوت۔ آئی میوزک داتا بوتگا عثمان، واجہ عثمان بینجو نوازا۔ آئی اور جستے آئی پدا جستے ریکارڈنگ ہے تو ما شاداب اسٹوڈیو ریکارڈنگ کتے، آ ریکارڈنگ بعد شر بوت، پر ہمدا چہ منی آستے آستے سفر دیما روان۔ زبردست، ریکارڈنگ ہے تو۔ زبردست، زبردست۔ بلے چو نہیں ہے، ریکارڈنگ کار سک گران ہے۔ ہاں۔ لائیو کار کرنا آسان ہے، ریکارڈنگ کار تو پابندی بیتے، ریکارڈنگ ہاں، یک زمانے کہ مطلب لائیو ریکارڈنگ بوتگ، آ زمانگا ہوں تو پلے کتا، پلے کتا، لائیو ریکارڈنگ تو گیشتر کجام نامداریں گشندہانی گوما کہ استیں اسٹوڈیو آنی ریکارڈنگ کتگن تو آنا کہ استیں؟ ہر کس منا چو گیشتر باز وانا چو ما گوشت نہ کناں کہ گیشتر ہمیں ہما نامداریں گشندہ بوتگ، بلے ہر کس چہ منا چو اگر ریکارڈنگ کاری بوتا، من رابطہ کتگ کہ من گوشت کہ بھئی تئی ریکارڈنگ کنگی ہے، اور ما شتگ چو منا چو مخصوص کوئی گشندہ نہ بوتگ، بعض گشندہ بوتا، انچو کہ استے نام کہیں استاد عزیز بوتا اور دگہ ذہن ءَ چو نیایگا، ما چہ ریکارڈنگ باز کتگا، بلے ذہن ءَ منی نیایگا۔ ما آرٹس کونسل ءَ یک پروگرامے کہ بوگا استاد رحیم بخش ناز ءِ، اودا غالباً تو بینجو پلے کنگا ات۔ اور من سک باز تکانسر اتاں کہ ہما پیساں کسے تو جنگا ات، لائیو کستے۔ اے مطلب، اے چونیں تجربہ ہے کہ لائیو گشندہ گشگا ہیں اور ہمیں ٹائم ءَ کستے پیسانا کستے ارینج کنگ ہوتا ہے۔ اے چون؟ اچھا، ایشی مطلب نا کہ ایشی واسطہ چونکہ کوئی بھی بینجو والا ہے نا، آئی اے چیزیں جو زان بیگ لوٹی، آپ زانت کہ تجربہ بیگ لوٹی کہ کوئی بھی یک سنگر ہے، کوئی بھی یک گلوکار ہے، گنا تو جنے، آ آرٹ پہ بجنتے تو آئیے گنا سنگت بکنے۔ اور بقول استاد جمعہ گشی کامل سازگر ہما ہیں جو کجا بھی گشندہ گنا سنگت بکنتے، ہما ماحول سنگت بکنتے، وش بجنتے، گڑا کامل گشندہ گشگ بیتے۔ تو یہ چیزیں ما پر یاد گتا بوتا، استاد عبدالرحمن بوتا، یہ ہمارا بینجو سر کنگ سوج داتا۔ اور استاد جمعہ بھی ہمارا ما جستا چو جنگے، چو ساز کنگے بینجو ءَ۔ پر ماحول ہے، ماحول ہے، پر وقت دیگ ہے، ایشی ءَ چہ مردم وت قدرتی طرح انچیں یک جیسے زانت طرح کہتے کہ تو وت سے گشندہ گونے جنے۔ ما دگہ چیزے نثار بلوچ گندگیں کہ جی واجہ۔ لیاری ءِ توکا ہما کہ کلبانی یک سلسلہ ای است ات۔ جی، جی۔ اے کلبانی سلسلہ بند بوگ ءِ ایشی ءِ سوب مطلب چی ہے؟ جب مسترے چہ ایشی نا کہ ایشی توکا کمک نیست مردمانی۔ چیا کہ لیاری توکا اور دومی پر اس کی ماں نے لوٹا کہ لیاری توکا کہ آ وہدا کہ تو وت دیستا کہ استاد ستار بوتا، استاد عزیز بوتا، رفیق ہوکے دگہ بازیں زانتکاریں مردم بوتگاں۔ تو آ وہدی جو لیاری توکا بوتگا کلب، آیانا درو وت کلب سنبھالتگاں۔ پدا آیانا مہلوک ءَ مرد کسے شوقینی اتا، آیانا سوج داتا بوتا۔ انو پدا آ دور نئے منی خیال ءَ۔ آ اپنے استاد گوستگ انو۔ آنچی کہ استاد ستار بوتا، آنچی مخلصیں مردم بوتا کہ آئی ءَ کسی چیزے پرواہ نہ کتا، آئی ءَ وت وتی کلب سنبھالتا۔ پر دومی ہبر پدا کمک کنوک بھی انو نیستے۔ آ وتی کسے کہ کلب داری، تو آئی کلب است، یہ لازم آئی کمو کمک لوٹی۔ تو کمک بغیر کار بوت نہ کنتے۔ ترا تو وہدے کہ پروگرام انگوشے اسکرین سرا دگہ جاگہ ترا گندم، پبلک عوام نیمگا چی چنچو دلبڈی گندگ بیتے؟ دلبڈی ما وت گوشا، اے تو باز مئی بلوچ قوم مہربانی کہ منا باز دلبڈی بوتا۔ پروگرامانی توکا ما ہمچو جنا سے اسٹیج سرا یاتگاں، چونکہ تو زانے آئی حوصلہ افزائی واسطہ آئی نوٹ وغیرہ جنتے، وابا کننتے، یہ باز مئی مزنے یک دلبڈی مئی واسطہ کہ ما اچ پروگرام ہے دگو ما اگر ما کوشش ہمیں کنے کہ ما ساتھ شر بکنے، ساتھ شر بیتے، مئی کار شر بیتے، گڑا مارا عوام طرف دلبڈی ملی، وہ دلبڈی منا باز رستا۔ یہ چیز ما باز ما اکثر گندیں کہ مئے کرا پروموٹر سوسائٹی نیمگا بازیں درخواست کا کہ پلان گشندہ، پلان سازندہ نادراہ یا بیمار ہیں۔ آیا کدی شما مطلب یہ محسوس کتا، مارتا کہ آرٹسٹانی وتی چوشیں یک آرگنائزیشنے یا چوشیں چیزے بوگ لوٹی کہ آہانی ویلفیئر واسطہ یہ چیزے بالکل، تو باز پرچہ جوڑ نہ بی گڑا؟ تو باز وشیں سوالے کو۔ اسی واسطہ کہ باید کہ مردم بیائیں نا وتی یہ چیزیں۔ جی۔ آ واجہ صاحب جان تو باز وشیں گپے کو کلبانی حوالہ چی کہ کلبانی تو گپ چا مان ترگو کہ ہما وادی کمک بوتا کہ استادانی کمک بوتا، پدا استادانا محفل وغیرہ کتا، پروگرام کتا، پدا آیانا چی تو اسٹیج یہ سنبھالتا، شیشی کلب دارگ انچو آسان ہے، یہ خرچہ بھی لوٹی، یہ کرایہ بھی است، یہ بعد مسئلہ مسائل است، کلب است۔ تو اسی ایسا کمک مردمانی لوٹی، پدا مسئلہ کمک استاد جند۔ انو کہ آ اے دورہ کہ آپ میں استاد درو بیران بوتا، مدنی استاد، استاد ستار بوتا، استاد عزیز بوتا، دیگہ بازیں کلبی بوتگاں، اور قاسم امین بوتا، شنی بھی کلب بوتا، نام کی، شاہ بیگ لائنا۔ تو مقصد گوشی کہ انو آپ آ کلکشن کمک کنوک نیست ہے، کلب ہے۔ نو بعدی نو انچو زمانے پر یہ مہنگائی یہ دورہ کسے کلب سنبھالا، دیگہ بعدی مسئلہ مسائل بنتے، نو مردم بچکانی جستے بس کار نہیں۔ نو شانی اسے کمک لوٹی، انچو کہ ما گوشا کہ تو انو نام گے کہ وتی بلوچ پروموٹر سوسائٹی ہے یا دیگہ بازیں ادارے ہستا، ایشا دیما بیا یا کمک بکنتے کلبانی بارے تو بلکہ کلب پدا آباد بہ بنتے۔ یہ کمک کے بغیر کوئی کارے تو دیما کت نہ کنے گیا۔ شر کلب کے نیستا، گڑا مطلب اش کہ تئی بلوچی موسیقی کجا رو؟ اے نوکیں نسل مطلب سکگا گڑا نہیں، دیما آئے گا نہیں، مطلب تئی کرا بینجو سکو، مطلب گشندہ و ظاہر بوگا، ہاں، گشندہ باز ہاں۔ بلے سازندہ نوکیں؟ سازندہ نہیں، سازندہ نہیں است، صحیح گوشے۔ آئی سبب ہمیشہ کہ انو کراچی تو کا وچی ساتھی گوشدارو کے سازندہ، ہمیں چیز نے کلب ہے مطلب، یا کہ ادارہ بیتے نا، یا کہ انسٹیٹیوٹ قائم بیتے، ادارہ قائم بیتے، اور آئیے تو کا لازم ہے مردم قائم تے کہ آ انسٹیٹیوٹ تو کا جب تک تو کمک نہ کریں، آئی تو کا دیکھیے کلب سے مترامی خبر کو کہ کمک کے بغیر کوئی کار مکمل نہ، دیما بوت نہ کنتے۔ ایک کمک کے بکاں؟ سرکار بکاں؟ سرکار بھی پبلک بکاں؟ باید کہ سرکار بکنا یا ادارہ بکننتے، یا کوئی سوسائٹی وغیرہ، بلوچ قومی سوسائٹی، اچھی یہ کمک بکننتے، شاید یک جاگہ بکننتے، ارینج بکننتے، اور اچھی جو استے ہمیں استاد وغیرہ استا شنا بوشی بھی شما بھی بیائیں دیما، ما شما رو کمک کنیں، شما یہ ساتھ دیما برے، یہ باقاعدہ سوچ بدیں۔ اور ہمیں پیمانے جب جیسے یہ پبلسٹی بیتے، پبلسٹی کے بعد مردم کے سکتے، نو ظاہر ہے ادھر تو بینجو ایر کریں، باجا ایر کریں، دیگہ بعض ساز ایر کریں، تو آئی واسطہ ظاہر ہے کم فنڈ لوٹی۔ تو یہ چیز ضروری ہے کہ اگر یہ چیز، یہ کار بیگ بیتے، گڑا من گوشا کہ پچھے روز انشاءاللہ باز جلدی بھی کہ بلوچ کی مئی موسیقی دیما روتے۔ کلاسیکل چیز ہم تو برے برے گوشے، پہنے شہروند ٹائپ چیز ہم تو گوشے، جی۔ بیجو سرا۔ بالکل، کلاسیکل چیز بالکل۔ انچو کہ سر عبدالرحمن اور مارا انچو شہروندی لاتے گوجا اچھا ہوتا کہ انچو ہمیں بشکٹ دے، انچو بشکٹ دے۔ منی پسندیدہ پتہ طرز ہے۔ بشکٹ دے، دیگہ بعض قبلائیاں، دیگہ پیر عمر ساتھ گوشنتے، دوسرا ساتھ اچھے استا بلوچی کہ استاد عبدالرحمن میسور زئی آئی بلوچی یک سمندر باز آئی، انچی استا یہ ساز آئی استا یہاں تک کہ من گوشا کہ ما تک گوش نہ داشتا بوتگا۔ یہ آ بلوچی یک کتاب ہے، بلوچی میوزک تو یک کتاب ہے، باز مزنی۔ تو استاد عبدالرحمن اچ سک باز گندگ بی کہ تکانسر ہے، متاثر ہے یہ چیز۔ بالکل۔ گڑا آ چی سوب کہ استاد عبدالرحمن مطلب فیلڈ تہا نہیں، باز کم مطلب ظاہر بی، آئی سوب چی ہیں؟ آ دلپروش ہیں پڑا سے یا نہ، نہ، دلپروش نہیں، اصل عبدالرحمن سوری زئی چی کہ آ جستے منگلا ہما باز 25 یا 30 سالی بیتے، آ ناروے تا ہے نا۔ جی۔ آئی پر ہجرت کتا ناروے پر، ایرانی صاحب پر آئی ہمود ریفیوجی تا پر آئی ہمود نیشنلٹی استے، ہمود قومیت استے۔ جو زیادہ آئی کراچی چو نئے تے۔ کئے 4 سال سر یک بری کہ ما آئی واسطہ پدا رو۔ پر ہمیں وجہ نو آئی آما ودا یورپ تو باز کار کرنا گئے۔ بلے ادا جستے، ادا پاکستان آئی آیا بالکل نہ گئے۔ نو ہمیں وجہ کہ ما آئی کم دور ہی فیلڈ اچے۔ بلے تو نثار بلوچ تو جاب کنے او 8، 10، 12 گھنٹہ جاب کنے، بالکل۔ پدا کستے بینجو، ایشا ٹائم چون دے تو لوگا، تئی کرا ٹائم بی تو ایشا ریاض من لوگا، من لوگا چا کدی کدی من ٹائم ملی گڑا من ریاض کنا، گھنٹہ ءِ واسطہ، نیم گھنٹہ ءِ واسطہ۔ پدا اے قدرتی بھی یک انچی یک، اے منی لوگا اللہ تعالیٰ صلاحیت داتا کہ پروگرام بیتے، ما قدرتی وت تیار بیاں۔ واہ۔ تیار بیاں، پدا جب من ماحول ملی، من اودا روا کہ اسٹیج سر سرکپا، من باجا ماحول ملی منا، پدا ہمیں مطلب گونا کہ میں گشندہ من گوشنتے بھئی ترا فلاں چیز جنگی، ما گڑا ماحول چیڑنے، وہ قدرتی میں تو کا یک دگہ نوکے ماحول چیڑ کہتے، واہ، واہ۔ کہتے ما گڑا وتی مگن بے وتی ساز دو۔ زبردست، زبردست۔ تو کلاسیکل گپا تے تو بلوچی کلاسیکل۔ بلوچی چیزی بگوش۔ بشکرد بنی گلا باز۔ واہ، زبردست۔ سرمد، ایشی تار چچکا بینجو ہے؟ تو بنیادی طور پہ بینجو وہ شش تار بینت، لیکن ہپت بھی تو کت کنے، ہپت پہ تو پہ کت کنے کہ پنجگ ءَ تو یک تارے گیشتر اضافہ کت کنے۔ زبان ءَ دو تار بنت، ایشاں کہ من جنگو، اے دو تار زبان ءَ، ایشاں کہ بول زبان ءَ گوشنتے، ہاں۔ تب سنگت کرنتے۔ ہاں۔ باقی اے جیسے ردم ءِ تار ءَ گوشنتے، پنجگ ما گوشیں، جالا بھی گوشنتے، پنجگ بھی گوشنتے۔ پنجگ ءِ تار ءَ دوشاں، دوشاں، بنیادی شش تار بوتا۔ دوشاں، دوشاں چار، دو شش۔ نوں لہتے انچیں بینجو نواز ہستاں، آ وتی ماحول ءِ واستہ وتی یک تارے گیش کننت تاکہ پنجگ ءِ توار گیش بہ بیت، اور پنجگ ءَ اپس بھی کت کننت آئی ءَ تو۔ صحیح۔ اچھا، دگہ یک چیزے است کہ یا وہدے لہتے ما ریکارڈنگز اشکتگ اتاں یا دیستگ اتاں، محمد حسینی، استاد محمد علی محمد حسینی، اگر ایز اے وائلن ایشرا کارمرز کتگ ات لہتے چیزاں نا۔ اے تجربہ چون ہے مطلب؟ اے تجربہ من ترا ہبرے بگوشاں کہ اے خیر، محمد علی حسینی باز وشیں بینجو نوازے۔ اے تجربہ تو استاد عبدالرحمن ءَ منی گلا 20 سال پیسرا کتا۔ واہ۔ ہاں۔ تو استاد ستار یک ریکارڈنگ ہے تو بچار گوشدار، آئی توکا جنگ ءَ بھی۔ استاد عبدالرحمن وائلن، ہو، بالکل تو وائلن بھی جنگ ءَ اور آئی اور ہمیں جو مینڈولین صاحب جنگ ءَ نا، یک لٹے ہونا جو اسٹروک، ہاں، یہ اسٹروک جو جنگ ءَ تھی۔ یہ تو دیر ہی استاد عبدالرحمن بنگیج کتا چیز ہے۔ اچھا، واہ۔ استاد عبدالرحمن سوریزئی رندا گڑا پدا استاد حسنی جستے، استاد حسنی، استاد عبدالرحمن گڑا سوج گتا بعد کسے کلاکوٹ من یاد ہے، کلاکوٹ آتا بوتا استاد عبدالرحمن لوگا، گڑا آئی دگہ بعد سوج گتا بوتا، آئی گڑا چے، اے آئیڈیا تو استاد بنگیج چے استاد عبدالرحمن بیتا۔ انو بینجو تہا چے نوکیں چے تجربہ بوگا ہے؟ انو یک شرے کارے بلے باز وشی بیگے ما گندگ ہوں کہ انو بینجو نواز جنوک بلسنت کا باز وشی وشی در پیدا کا۔ انچو کہ من نام گرا کہ تو کہ وہ حسنی، واجہ حسنی صاحب وشے، پدا چی بعد انو وشے بینجو انو نواز پشت کے نام ہی کہے۔ نسیم علی۔ نسیم جی، نسیم، واجہ نسیم بھی باز وش جنگ ءَ اور داد اللہ صاحب ہے، یہ بھی وش جنگ ءَ۔ استاد داد اللہ۔ استاد داد اللہ صاحب بھی وش جنگ ءَ۔ دیکھیے، بات یہ نہیں کہ ایشی چی بلسان توکا، کراچی توکا نا، بلسان توکا باز ایشی پروموشن بہ گئے اور باز شوق مردمہ پیدا بہ گئے۔ آج وجہ ایشی کہ اودا بینجو اڈ کنوک بھی ہستا باز انو۔ پیسرا نہ بوتگا بینجو اڈ کنوک۔ ہاں، ہاں۔ پیسرا مردم تا بلسان چہ کراچی اتگاں، بھائی جان کرا یا استاد جمعہ کرا، اور بینجو، انو بینجو اڈ کنوک تو بلسان توکا باز دوسرے من چو گوش داتا کہ چو آ جستے اڈ کنگیا۔ ہمیں جا کہ اینا ساز مل لگے گڑا آ جستے۔ یعنی جب ساز کے رسی کا مردم گڑا مردم ظاہر ہے یہ ہاں، ہاں، ہاں۔ دیما در کنتے پر یہ شوقین باز در کنتے۔ اسٹوڈیو ان توکا کہ بینجو جنگ بوگا گڑا ایشی توکا ترا تئی جندا ایز اے یک استاد یا بینجو ماسٹر ہے، نوکیں تجربہ گندگ بوگا کہ مرچی چہ 10 سال پیسر بینجو اے وڑا کسے کارمرز کنگ بوتا، نوکیں وڑے اے نو چون تو گندگا اے تجربہ؟ نہ، بینجو تو کچھ نوکیں وڑا چہ کہ پی کمپوزر سرے۔ کمپوزر نو انچیں پیس بناندے، پیسانی سرے کہ بھی پیس کمو دگہ وڑا بجاں، یہ پیس کمو وش بکاں، یہ کمو ٹیکنیکل سب۔ اسٹوڈیو توکا نو جستے بینجو ہے، پیسرا تو ہما وادی ہے سیدھا سادہ پیس جنگ بوتگا نا۔ جو۔ پدا نو کمپوزر لاتے انچی ہستا، آئینا جستے پیس انچی بنائنتگا، انچی ایڈ کتگا کہ کمو ٹیکنیکل سب پیسا جنگیا، کمو جستے کلاسیکل سب، کمو دگہ کمو چہ نوکیں کوشش کنگا کہ نوکیں نمونے ما پیس پیش بکنن تاکہ یک نوکیں چیزے بیت۔ یہ چیز بیا گئے۔ ایشی چہ علاوہ دگہ خاص چیز نہ بیا گئے۔ صحیح۔ نثار بلوچ، تئی ما منتوار ہیں، اگر تو پیغامے دیگ لوٹے، نوکیں ہما کہ سکوکاں، تو کیمرہ دیما گوشت کت کنے، ما تئی باز منتوار ہیں کہ تو مارا وہد دات، مئے گوما نشتے۔ تئی بھی باز وشیں دیوانے گوں تو بو۔ بالکل۔ تئی اور بھی بینجو بابت بازیں ما سرپدی رسید۔ تئی بھی منتوار ہے کہ تو منا یہ جستے یہ موقع دات، منا وتی ہبر گوشگے اور یہ ہبر ایشی کہ بچا بینجو یک، یا کوئی بھی ساز ہے تانا بینجو نا، یک مردم ہے کہ یا سے سکی آئیے عشق ہمچو بیتے نا، عشق ساز سرا ہمچو جلدی آئیے سکا کت کنتے۔ نو بس انچو کہ استاد آئیے یک راہ سوچ دات، نو آ راہ سرا عمل بکنتے کہ بھئی استاد منا یہ راہ سوچ دات، منا یہ راہ سرا پیم جنگی ہے۔ آ ایمانداری سرا اگا ساز گوں ایمانداری بکنتے تو بینجو یا کوئی بھی ساز ہے موسیقی، تو تنے موسیقی زبان نہیں استے۔ صحیح۔ کوئی بھی ساز ہے، آئی ہمچو جلدی آئی گروتھ کنتے، آئی ہمچو جلدی آئی سکی کوشش کنتے، سکی اور آئی وقت جگ دلچسپی جگ بعد مرنے برے۔ صحیح۔ جب تک تو یہ دلچسپی وقت دے آئی دل چی یاد کنے اور پدا استادانی خدمت کنگ، استادانی جستے آئیے سبقانا یاد کنگ، یہ باز مزنیں ہبرے کہ استاد ترا راہ سوچ دے تو آ راہ بگر۔ صحیح۔ احترام بکا، آئیے راہ بگر۔ ہمیں نمونہ تو ما گوشا کہ کوئی بھی ساز ہے، چاہے ساز ہے، چاہے موسیقی بھی، چاہے طبلہ ہے یا کوئی بھی ساز ہے تو یہ تو سکا گا، یہ تو ٹائم مل گیا تو باز جلدی سکے گا یہ۔ باز باز منتوار تئی نثار بلوچ، تئی منتوار، منتوار، سلامت۔ منتوار تئی بھی واجہ۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ خداوند تئی چم چہ تو پچ گپتگاں، بلے ترا دگہ بازیں صلاحیت نورخان بزنجو صاحب بوتا، آئی ءَ چہ من باز متاثر بوتگاں۔ جو نورخان ءَ سر میوزکی انچیں فنے کہ اے اشی ءَ مطلب در نیچے نیستے، ختم بوگ نیستے، مطلب اشی تو ہمینچو بسک تئی واسطہ کم۔ صحیح، اے بٹن تو زانگ نہ با، منا پدا چم و کلتی اللہ شکر ہے نیستے۔ گولے گوشگے مطلب اش انت کہ واجہ ءِ استاد ءِ جند منی چون کمو مطلب اسٹوڈیو تک سر بوتے، کجا اسٹوڈیو تک جی، جی، شر، زبردست سوال ات جست کو۔ گپ اش انت منی سنگتے استا واجہ آیا یک عجب دودے درائیں مرچاں، یک عجب دودے درائیں مرچاں، چمپچ کور ہسائیں مرچاں، چمپچ کور ہسائیں مرچاں۔ مستریں برات ہم دریا وردے۔ نوں واجہ اے استے کایاں ماہ ءِ سرا، ڈیڑھ ماہ ءِ سرا، اے لازم تقریباً منی ہیال چاری ءَ کناں، لازم منا دیاں۔ پروگرام و اٹکراں، پروگرام ملا شر نہ ملا، اے واجہ نی یعنی کہ دست منی گوما ایں۔ مستریں برات منی والد صاحب ایں۔ آ گوشی مارا تئی پروگرام موگرام کار نہیں۔ ترا ملی شر نہ ملی، بلے ما استے وتی فرض ءَ نبھائینے کہ استے من ترا بیچ مکنی۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔